دروت و درابات و سلام رژن سرچمگ ءِ مڑاداریں بیل و دوست و سنگتاں و برات و گہاراں۔ من شمے کستر عبدالواحد وداریگاں، شمے ہزمت ءَ ساڑی آں و مرچی آدینگ ءِ روچیں و منی دیم پہ دیما نشتہ، من و مرجان دوئیں نشتگیں، ما لوٹیں دلمانگی چیزے گپ بجنیں و منی دیم پہ دیما نشتہ واجہ مرجان بلوچ۔ دروت و درہبات و دراہی ءِ نیکیں واہگ پہ وتی سرجمیں بلوچ راج ءَ کہ دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ جاہمنند انت، وش و وشدل و وژنام بات ئے۔ واجہ برجان، او ما دائما ہرچ وہدے کہ ما نشتگ و گپ جتا، ما ہمے وتی بزگیں راج ءِ گپ جتا۔ مرچی ہاں ما ہمے راج ءِ گپا جنیں و مرچیگیں بنگپا کہ بلوچ راج و بلوچ راج ءِ ادب، بلوچی ادب، شما اشاں چطور گندگا ئے کہ بلوچ راج وتی ادب ءَ چطور دیما برگ ءَ یا دیما روگ ءَ یا نہ؟ بزاں وتی زبان و ادب۔ وتی زبان و ادب۔ باز بلاہیں بنگپے وداریگ۔ اے بنگپ ءِ سرا شاہ سسا سید ہاشمی ءَ یک کتابے نوشتہ کتا کہ زبان و ادب کی تاریخ ایک جائزہ نا، ہاں۔ اردو زبان ءَ، ہاں۔ 350 تاک دیم ءَ۔ ہاں۔ باز جوانی ءِ سرا واجہ ءَ سجیں گپ گشینتگاں، پہ تچکی، پہ راستی و علمی زانشتی منانک و دلیلاں گوں۔ ہاں۔ ما وتی زبان و ادب ءَ چتو گنداں؟ مرچی یک دو ہبر ءَ مردم ءَ وشی ہوں بی، یک دو ہبر ءَ مردم ءَ بژن ہوں بی۔ بژن۔ کجام گپے گی شمارا وشی بی، کجام گپے گی شمارا بژن بی؟ پیسرا بژن ءِ گپا کناں یا وشی ءِ گا؟ ہرچی تئی دل گوشی۔ مارا دوئیں گپاں بگوش۔ وشی بژن اے گپے گیں کہ منی یک بلاہیں راجے، بلاہیں سرڈگارے، بلاہیں راجدپترے، نا؟ آؤ۔ بلاہیں دود ربیدگ انت تو منی۔ نی ما اے سجیں چیزاں چاراں، پدا وتی بے وسی ءَ چاراں، آؤ۔ کہ مردم گوشاں، آدگہ راج گوشاں، آؤ۔ ہنی آدگہ راج دلیل و منانکاں گوں گپایاں کہ بلوچ ءَ دگنیا ءِ نیم ءَ چہ گیش سرا وت واجہی کتا۔ آؤ۔ اے دلیل و ثبوت و منانک مئے شمئے دیما برے برے ہر وقت پیداکاں۔ اے دری راج گوشاں۔ در عرب ءَ گاں، برے فارسی زبان ءَ گاں، برے انگریزی تہا آں، برے ہندی ءِ تہا آں۔ آؤ۔ بلے پیداگاں۔ آؤ۔ نی ما ہمے گپاں کہ یک یک ہبرے چاریں کہ ما ہچکیں کوہنیں راجے و ما آودی اشکتگیں گپ بیتگاں، بلے ہنی و دلیل و منانک اشیں دست کپگ ءَ۔ آؤ۔ نی ہمے ہبراں ما پدا چاریں وتی راج ءِ گوما کہ گپے جنگ ءَ لگیں، مئے راج ءِ تہا لہتے انچیں واجکار مردم ہستاں، آؤ۔ کہ آ مارا گراں ژامبلیناں کہ شما دروگ بندے، آؤ۔ شما وتگڑیں ہبر کنے۔ آؤ۔ نی ادا بژن بی سک، آؤ۔ کہ ما ہمے بزگیں راج ءِ وتی جند ءِ ہبرائیں، آؤ۔ کہ آ ہستیں دنیا ءِ توکا۔ آؤ۔ آئی ءِ وجود ہا، آئی ءِ سرڈگار ہا، آئی ءِ دود ربیدگ ہا، آئی ءِ مڑاہداری ہا، آ گوشی نہ من نیستاں، آؤ۔ تو دروگ بندے۔ آؤ۔ نی لہتے بلاہیں وترا سرپدیں مردم گوشاں، بلے مئے دیما کواس و زانتکاراں۔ او دیمے دیوال باں تو مک باں، آؤ۔ وتی وجودا، آؤ۔ نیگلیکٹ کناں یا وتارا نہ منگ ءِ جارا پریناں۔ آؤ۔ چوشے زار پرا کلپ و کوٹکیں چکا، آؤ۔ کنت پتے پاگا سل و بے پلگار۔ نہ؟ نی یکیں منا کہ انگتا وانا وپا ءِ قصہ وا۔ آؤ۔ باندا کہ من شتاں چدا پتو ہزار بیت نہ بی۔ آؤ۔ نی تو من کئی ہبر آیاں؟ من، آؤ۔ کجام درد پریں؟ من کجام بژنا پتاتا، آؤ۔ کہ من وتی بیگواہی سما کپتا، وتی بزگی، وتی راج، وتی زبان، وتی دود ربیدگے، وتی سرڈگارے، وتی راجدپترے۔ نا، نی دیم توار بندگ۔ او واجہ برجان، شما گوشگا ات کہ ما کئی گپا جنگا ایں؟ ما ہو وتی گپا جنگا ایں۔ ہاں۔ وتی بزگیں راج بزاں بلوچ ءِ گپا جناں نا۔ ہاں۔ بچا یک زانتکارے گوشی، ہاں۔ کہ یکے مہر و یکے جنگ ءِ تہا درو جائز ایں۔ مثلا محبت اور جنگ میں سب جائز ہے۔ اگاں اے نقطہ نظر ءَ یا اے تھیوری ءَ تو دیما بکاں، مرچی من چہ چونیں جاور حالی ءَ گوں دچاراں؟ ما یک جنگی جاور حالی ءَ گوں دچاراں۔ من ہرچ نیمگا چہ من نزور ترینگ بیتگاں۔ ہرچ نیمگا چہ ما ہما بلاہیں راجدپتر و تاریخ ءِ واہند مرچی ہنچشاں کہ ما ہچ چیز ءِ سرا تپاک بئیگا منا نئیلاں۔ ما ہنچو شنگ شانگ ترتگانی، منی وتی دیم ءِ دیوال، منی وتی برات ءِ جندیں۔ ما ایشی ءَ گوشاں کہ تو ہست ئے، گوشی من نیستاں، تو دروگ بندے۔ نی، بلے ہمے ما اگاں ہرچ ہبرے کنگ ءَ، من ءَ وتی وجود ءِ، وتی جند ءِ منینگ ءِ گپ کنگی نہ۔ من ءَ وتی راج ءِ، بلوچ ءِ گپ جنگی۔ نی اگاں محبت و جنگ ءَ درو جائز ایں، گڑا من ءَ وتی راج ءِ ہستیں ہمے دلیل و مناکانی دیما، ہما راستی چیزاں آہانی دیما آرگ ءِ من اجازت نی۔ من وتی راج ءِ ہما شری و جوانیاں بگوشاں کہ منی راج چچکیں مزنیں راجے بیتا، دنیا ءِ نیما چہ گیشتر سرا آئی وت واجہی بیتا۔ آئی ءِ دلیل و مناکاں ہنی سوشل میڈیا و دگہ بازیں زانتکاراں گوشتگاں وتی کتابانی تہا، نا؟ ہنی سوشل میڈیا ءِ پیداکاں ویڈیو دروشما من گندگا آں۔ نی ما وتی بزگیں راج ہمے گپا جنان و آ بازینے پاد کئیت و گوشی کہ تو اے ہبراں پرچے کنے؟ منا بژن ادا بی، کوہت ادا بی، کولنچ گپ اشیں کہ وتی بلوچ پاد کا گوشی تو منی منینگا دروگ بندگائے، من نیستاں۔ ما و تئی ہست گپا کنگا، تئی آبرو، تئی عزت، تئی شان، تئی سرڈگار، تئی راجدپتر، تئی دود ربیدگ۔ ما و تئی گپا جناں۔ منا و دگہ دردے پر نی۔ منی درد ہمے توے۔ بلے منی دیما ہمے اوشتی۔ بلے دومی نیمگا کہ من چک جناں چاراں، من چرا راستی ءِ دیما منی گڑا ہما من ہمت و ہاٹیگ انگا گیشتر بی کہ راستی ءِ دیم ءِ دیوال بیوک مدام وتی بیتگاں۔ دیم ءَ آہاں ما تریں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا بچاراں، یا ما سید ءِ زمانگا بچاراں، یا ما نگوشاں ما اے قابلیت ہا، بلے راستی ءِ دیما ما چاراں ہر وہدے دیم ءِ دیوال وتیگ بیتگاں۔ گڑا بزاں راستی، وتی راستی ءَ ما انگت دلجم تر باں۔ انگت صدق تر باں کہ منی دیم ءِ دیوال بیتگ، گڑا الم ءَ ما راستی ءِ دامن و دمبل منی دست ءَ ایں۔ ما دیم پہ مرادانی منزل ءَ رہادگاں۔ واجہ، اے وا بیتاں بژن ءِ گپ، شما مارا گوشتاں۔ او نی شما وشیں گپاں بگوشے، بلکہ مئے دل ہم تاہیر بگری۔ ہو، وشی ءِ روچاں ہدا بیاری نا۔ وشی ءِ گپ اشیں کہ ہمے جاور حال انت ہا۔ منا، من راجا، منی راجا لہتے انچیں ہیروا و گموار ہا، انچیں لہتے ورنا ہا، انچیں لہتے بلکیں شیرزالیں مات و گوہار ہستاں۔ آیاں پہ جوانی، پہ سرپدی، زانشتی و علمی بنیاد ءَ لانک بستگ و دیم پہ مرادانی منزل ءَ رہادگاں۔ آ زبان و ادب ءِ پڑ بہ بی یا دگہ زمینی پڑ بہ بی۔ اے دوئیں دروشماں اشاں وتی ایرواہ و بدواہ پجارتگاں۔ اشاں راستی و چپی و چوٹی پجارتگاں، جارتگاں۔ نی اے رد دئیگ نہ باں۔ اے نی گسر کنگ نہ باں۔ نی اے ریپینگ و رد دئیگ نہ باں۔ ادا ما نی دل سک وش بی۔ و ہمے حال حال کہ ما برجا دارگیں 2 سالیں زہگانی ادب ءَ کہ ما اے سالی ہم ما باج مزد داتنت گوستگیں سالا۔ بچا یک ادارے پدا ہوں یک شکلے گپتا نا، دیم روی کنانی۔ او ہمے دابا مارا لہتے ہیروا ہستاں، ڈنی ملکاں نشتگاں، ہما مارا دلبڈی دیاں، ہما مارا دوست دارنت، گڑا ما وتی کوری ءَ نہ مارا حقیقت تر گوشاں۔ وتی دل مشکل ءَ نہ من احساس نہ کناں، ما یک کرے دور دیاں۔ اگاں ما اے دوئیں گندے، ما بیمارتین و بے منتین، قبول کتین، مرچی ما لوگ ءَ چہ در میتکین۔ بلے ما درستاں دو دو ٹوک، سئے سئے ٹوکر جتا یک کرے کتگاں۔ نہ کسی ہبر، منا کسی داد ضرورت نہیں۔ منا ضرورت ہے وتی بزگیں راج ءِ دیمروی ءِ۔ منا ایشی اے کہ برو داں مرادانی منزل ءَ سر بہ بی، ہمے کہ ما یا جاگے برو دیوانی تہا گندے بلوچی ءِ نام ءَ اگاں چاپ جنگا من گون بہ بنگوں، منی سوبمندی ایں۔ من ادا سوبمند باں۔ من ترے بباں یا مباں، منی نام من چے، منی ہچ بستار نی۔ منی بستار ہا، منی راجا ہا، منی بلوچا ہا، منی سرڈگارا ہا، منی راجدپترا ہستیں، منی دود ربیدگا ہستیں، منی زبان لبز و گالاں، منی ناماں ہستیں، بستار ہستیں، ارزشت ہستیں۔ ما ہماہانی گپ جنوکیاں۔ ما اگاں ہرچیاں، بلے بلوچ گپ جنوکیاں نا۔ ما اگاں ہر جاگہ چہ محبت اور جنگ ء دروگ کہ جائزیں، گڑا ما آ و دروگ بندگے ہبریں۔ من کو راستی ء کایاں دیما، منی راج منی دیما دیوال بی، من اودا بجن بی، بلے منی دل ادا کلاتے وش بی، من گنداں کہ نا، راج تا۔ ہاؤ، بلی کمو کم، بلے چوہوں کمو نہ انی۔ انی سک ماشاءاللہ شکریں، انچو بے نہ بیتگا، ہچبر نہ بیتگا انچو۔ راستی و تچکی راہ انچو نہ بیتگا کہ مرچیگاں 20,000 گیشاں وستگاں۔ او دیم پہ مراد۔ واجہ برجان، اے بیتکاں باندا یا پوشی رمضان ء، او وشیں ماہ ء، روچگانی ماہ ء۔ روچگانی ماہ ء، او مردم درو گیشتریں مردم یا ما گوشاں سرجمیں راج او سرجمیں مسلمان ادرو روچگ باں۔ او نی شما گڈی گپا بگوشے، شما دگہ چے دیمترا گوشگ لوٹے؟ من دو سے لچہ بنداں کہ وتی راج ء گوشان و دیوان ء آسر کنیں۔ گوشی، اگاں راہ تی گٹ و گر انت گم مکن۔ اگاں راہ تی گٹ و گر انت گم مکن، وتی ہمت ء بس کدی کم مکن۔ مصیبت کہ کایاں دل ء گران مکن۔ کہ ہرچ سکی ء راز گون انت ہزار، پدا ہور گواریت سبزیت بہار، پدا پل بیت مئے امیت ء کشار۔ واہ، واہ۔ منت واراں واجہ برجان۔ گوں ہمے شمئے شئیرا نی ما وتی راجا چہ موکل لوٹیں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکاں ما شمارا اللہ ء گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ اللہ ء میارے۔ منتوار۔